تاريخ مدير أم ترى صلص تاريخ مش أصلا خداي سين تاريخ بند جس سيتي تاريخ الله إيش شيء تاريخ بند خداي سين سيتجس بس خود آخ بس كورن تاريخ هو عارفه ور حضرات هم أجيء مزاج كيا باشيو تمن هز تمو يلوه تبعي لوكو تاريخ الله إيش شيء بواحد هو لا شيء خدا جس كمشون محتاج إيش سكت شيء تاريخ الله يل إنسان مارن شو إيمي كلام لأن كل إنسان مارن شو اگر گر مر تو اندر کن نبر کرن خاطر محتاج اس جسمس پہ لباس چس ول جسم لباس کھولنے خاطر بے سن محتاج غسل دن وی بے سن غسل وزم آب روزس تک بے سن محتاج اور کتا آب ہکن غسل وز اللہ تعالیٰ بہتر زان وار بچار پیشاب سن تہ گناہگاری آسان کی بلکہ سچ آزمائش آسان واریاں بدل بدل پریشانی آسان غسل دن وال تمس لباس کھول ات باسان یہ انسان کیا پتہ یم لڑ پھرس زر پہن لگس رگر تو یہ ونانے ہے مے حال لوگ شان چن تہ مچ کا ون یہ شان سمس کچھ من ویسا اس اگر بینڈ آس گم تم سات لڑ یم سات امس روح سول نیر ات واشی پت نیا ات بہترین جسمس ات اگر مچھ بیس دنیا مل اس دن بہن مش اگر مچھ بیس تلنے خاطر تیار ات خوشبودار جسمس یت اتر دہائی لاگن اگر دون دون ترین دون تھوان یہ لاش ترمی دہ یس بدبو کان دس بہن گالس اندر کان دن بستی مز تھو امس فرمو ہے یہ یوت محتاج یوت محتاج تعریف لائق چھ یہ اصل اس علاج کر کام کس خوش امس تعریف کر تو شاید ات چھ پراتی گھن اگر کس زیادہ تعریف کرو امس من خطرہ آسان امس تکبر خطرہ آسان او حضرت مسلم دعا کرمت کیا تو تیز دعا کرم بچس مجھ مجھ کر فرمانا ہے اللہم اجعل فی عینی صغیرا کیا اللہم اجعل خدایا پنن اشن تل گوس نو لکٹ آس مے گوس گمڑیو مے گوس تکبر یو مے گوس بجت تھزر دن پانس اللہم اجعل فی عینی صغیرا وفی اعین الناس کبیرا مگر لکن سن نظر تل گوس با عزت آس لکن سن نظر تل گوس قدر آس لکس احترام کرے تم انداز مگر یل بہ پانس کن وشا پن پان گوس باسو سو کر باس تہ تم باسو سا سا الا ماشاء اللہ کیا اگر اس رپی ہت بڑے ساز گو چندس تب دوس پانس برابر باسان اگر کس نوکری آئے جان پان تو تمس بیا پانس ہو باسان قرآن پاکن کورس علاج قرآن پاکن کیا کور کیا یت علاج ضرورت روحس کیا ضرورت علاج فل ينظر الانسان مما خلق انسان ساز بار بار پاونات سے کہا کران خلق مما اندال آخی فرمیز یوم تبل سرائر تشی تات مرحل اس پر واتون یہ تی سری راز گشن دے تاتی چنوی راز کھٹیت روجن اللہ توبہ شد کرم یوم تبل سرائر سری چیز انسان سے علاج آسا آج ظاہری جسمس علاج کر مگر بات نشرس علاج کرنے خود تیار اور سوئی وجہ نہ نماز مز نظر نہ مسجد مز سکون نہ تلاوت سر دل لگان نہ غور فکر ٹائم نہ قرآن کھولن وقت ملان نہ اللہ اللہ کر وقت نیران نہ ذکر اذکار کر ٹائم نہ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم پہ پڑھنے ٹائم نیران وجہ اس پن آخرت یار اس مشہور سبق پہ یہ روا کر موت خطر بجر ضرورت کنس باسان بجر ضرورت اگر کھانا نہ بجر تیل شام خبر کتیا جوان گزر مے جوان من خاص کر اوتر پہ گزرے کنٹنیو جوان لکٹ لکٹ جوان جب گزرے سنس علاقے کو تہذیب خبر من بوزمت دہم پاس گمت سکوٹی پہ پکان ترے گاڑی ستیا ٹاس زبوج وتہ پہ تو آخو زخمی پہ سب بچو وتن کہین یہ تیوت جسم نوزک نوزک سکھم یتن مرحلن مجھ انسان نہ ہکن توبے کر شکر کلمہ پڑھ اچانک ٹاس آو کر کیا تو انسان گس ہمیشہ آسن تیار ہمیشہ تو فرموس قرآن پاک کیا یا ایھا الذین آمنو اے ایمان والو ایمان وول ٹوٹ خطاب بندس خاطر کنس بچس گبرا میانے جگرا چھنا کس ونان یہ کیا گو ٹوٹ یہ ٹاٹ خدا سو یا اللہ آمنو
ایمان والیو اتقوا اللہ خدا صاحب سے سنچ تقوا کرو اختیار ولا تموتن الا وانتم مسلمون یہ تو دنیا میں موت یہ یلتی تو گش عادت مت کامل مسلمان کامل مسلمان گو خدا صاحب سے ڈیوٹی تم سو گھنٹہ سے نگرانی پانس کریں کہ یم سات سے نیرک موت تو گش مسلمان سو وای ما شبی گپ ما کر شب گپ اہن حظ انسان کیا یہ درو نبر اگر دب لوگ شنس پہ گو کھور نیرت رونگ گھس پھٹ خبر کتن گو اکس جوان گو اسلام آباد میں ایکسیڈنٹ کھستا ہے وری گئی وہ اکس شہ بستر کمر پان سن مومنٹ ہیکن کر بلکہ تم سند والد صاحب کور اشارن واریہ لٹ مے نش تذکر تم سن ذہن من اشادہ ون بزاری ون پریشان گئی وہ گوس اللہ تعالیٰ توڑک عالم کر وہ جوان کوتا خوبصورت اس شاید یت مجموع من تیت جوان خوبصورت کی تیز بہادری مگر اللہ تعالیٰ سن نظام اس لیے میں نے دوستو قرآن پاکن دیتا سبق اخ کیا سبق یا ایہا الذین آمنوا علیکم انفسکم اے ایمان والو پنس پانس سنیو پنس پانس علیکم انفسکم یعنی تہ پہ لازم پنس پانس سن یوتان انسان پنس پانس پہ غور فکر کر وچ آفتابس پہ تراو نظر سہ اس نش دور زمین تو پنہ کھوت یت چیز پہ نظر تر سہ پن کھوت ساری کھوت نزدیک کس علیکم انفسکم پہ پنس پانس سن آج سبقی مشہور یہ پنس پانس سن اونج تلان باقی کن فاض گو ہو سہ سان چھ ٹھیک پیا ویا اگر ٹھش آسہ دلچس یہ ٹھیک ٹھیک پن جسم دپان دپان ہاو گو ہو تو مگر ٹکن ترس خراب حکم اکی ٹکن کن انسان تلان کس حکم تلان چن ہاؤن فاض یتھے کن ہاؤ کن یت کن ہاؤ اشار کت کن اونچی کس پتھ کن گھن پانس کن امس پن ات دپان ٹے مجھے ترس خراب امس کن اشار تمس مجھ اکی حس امس کن اشار تمس مز کس ٹے مز کس ون امس ترس خراب زیادہ سہ ملامت لائق کن زیادہ حق مگر پن پان مشد گوت اس لیے اخ سبق یاد پی امس پن پان گواہی دن ٹے مجھے ترس خراب توے آو اکس بزرگس حضرت مفتی محمد گنگوئی علیہ رحمۃ پہ حضرت شرابس متعلق کیا ونو فرمو شرابس سی تھو محبت شرابس سی تھو نفرت آو سمجھ کیا شرابس سی تھو محبت شرابس سی تھو نفرت دبی امس چھ بر اخ عادت اخ ام موجب چھ خراب یون ماننا تو تھو محبت امس سی دعا کر امس گس یس گندگی سگس نبر تیل ہکی ولی تی بنی ٹھیک نہ بنی ٹھیک نہ بنی خبر کتیا بنی نا ولی یمو چیزو سی یک دم کورک توب تو کورک تم بنے ڈائریکٹ ولایت پہ تمہن پی محنت وحنت کرنا خدا سن نظام چاہے سنس شریعت مز یہ کم بر زن ہرگز کس کن تل نظر کہ یہ برا حس کن کیا پتہ چون حال کیا آس تو خدا نزدیک تم سن حال خان صاحب علیہ رحمہ فرماؤن فرماؤن ہر مومن سنز پن کھت زان بہتر ہر مومن سن بہ پن کھت زان فی الحال اخ کافر فی الحال اخ وا ون حضرت کافر کیا فرم یوتان دنیا مز زند یوتان دنیا مز تیتس کالس گارنٹی ام س خدا نخواست جہنم من گھن یا جنت من گھن اگر ام لاسٹ وقت پہ کلمہ پور تھی ست گزرو یہ ڈائریکٹ جنتس یہ ڈائریکٹ مثال اخ گزرو اخ انسان اخ ام پڑھ کلمہ کلمہ پڑھ ست گزرو یہ حال حدیثن من لکھت کلمہ پڑھنے سے باقی ساری گناہ زندگی ہند معاف کلمہ پڑھنے ام پہ کھان گناہ یہ مومن ورن عبادت کر مومن گناہ تھی تو فرمی تمام مومن باسان پنہ کھت بہتر فی الحال باسان یوتھ نا کی الحمد للہ تم گرو نصیحت بوزو وہ آج تھی بولے مفتی محدین صاحبس نش نصیحت خدا مزاج بہت نصیحت کر پانس گو تہ فرمس یل بہ پن مریدن کر ڈانٹ ڈپٹ فرم سہ مے اللہ تعالیٰ سن حکم کہ یہ ہسا ٹے طالب بنت ٹھیک ان تربیت کریں ڈانٹ ڈپٹ کران یم سات بہ تم سات باسان یہ شہزاد بہس بنگی خان صاحب تم سات باسان بہ شہزاد مگر پان چھس نہ شہزاد مگر مے خدا اجازت یہ آرڈر دیتم کہ ٹھسا نش آو یہ طالب بنت اگر ٹھیک بلائی بس کر ڈانٹ ڈپٹ کر حق
مگر ڈانٹ ڈپٹ کرنے وز سہ پنہ کھت باسان کمتر سہ باسان شہزاد